میں گوشتی، من کسا کو جنین سے آ، سے جنین آ۔ من گو نہ تی سو جنین آ، گوشی نہ سے آ۔ سو سے آ، گوشی یکے اشا سنبولا ساچی، یکے اشا کپڑا کاچی۔ السلام علیکم گلیں راج، شما ہر جگہ ہر دمگ وش و شادان باتے، سکی سوری شما ہچبر مگنداتے۔ اے نیلیں آسمان ءِ جمر مئے گوں شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات۔ شما ہرچ وقت بہاریں تہا بات۔ گلیں راج، ما مرچی اتکگیں ادا مک ءِ سر، ادا یک شریں کاسیں مردمے ہستیں، ایشی گوں ما گند و نندی کنیں، شما تا آخر مئے گوں ما ہمراہداری بکنے۔ کسے نوکیں نے چینل سرا اتکا کیچ داستان ءِ گا، چینل ءِ واسطہ نوک کہ انگت سبسکرائب نہ کتا، اے ولاگ ءَ را پوری بچاری، پدا آخریا لائک بکن، کمنٹس بجن، سبسکرائب بکنے، سبسکرائب بھی، لائک، کمنٹس الم بجنتے۔ شما چاران بے کم شمارا جاگہ پیش داریں، پدا ودے آدو مسر بنے، پدا شمارا ہما جاگہ انشاءاللہ پیش داریں۔ بیاڑے توڑے، بیا تیڑے گنڈل، بیاڑے گنڈل۔ واہ، واہ بھائی، تو ساک زبرے۔ تو کجا روگا ئے؟ لوگا۔ لوگا ڈگار سرا بوتگے؟ آؤ۔ کا کم کاں؟ کارے کم کاں۔ ہاں۔ اچھا، واجہ، اے کم و اے مچ و ڈگار شمار پیش دارگان و درچکاں۔ پدا گڑا ما شما کم و دیما رونے۔ واہ، اچھا، گونڈل، گونڈل تو وانگا ئے؟ چچکا؟ چچکا وانگا ئے؟ دعا۔ دعا وانگا ئے۔ یا کہ ما شتیں شے پلیری ءَ، ہما واجہ مفتا ءِ بازار ءَ، شتیں واجہ علی ءَ تو چیا بوتو کدا۔ گڑا ما ہاں، نو، گوں بہتر دیگہ۔ گڑا ما نشتیں، ما گوشت، بیا ما کٹی نہ داتنو۔ یکی گدا کنا بس، یکی کہ سری کپی شپیا ازرو اے بھی پارٹی اے بس کنگے، یہ سری چی واپس ہم قبول بوتا والا۔ ہمیں تیل والا؟ آؤ۔ ہاں۔ کی گاڑی ارا بھی کائیں بس واپس ہم پاس کر رہا ہوں۔ ہاں۔ بیٹھ، بیٹھ، پچے۔ ہاں، پچے ہاں۔ اے چیز ہے نا۔ دنیا توکا، دنیا ہمیشی کہ ترا، تئی یکی ترا بزن تو یکی بزانے۔ جی ہاں۔ آپ چو کڑو کمزی جنا را بزن۔ کڑوک نہیں، نہیں، نیستی کڑوک۔ ہمیشہ کڑوک۔ یہ ہمزی جنا را بزن۔ را بزن، جنہ وجہ کا۔ ہاں، چو نہیں؟ دنیا توکا کسے میں کاروبار نہیں تو ما شام پن توار تو بار پجا کارا۔ صحیح۔ ہاں۔ وہ تو تاروکی بوتگے۔ ہاں جا۔ تو تاروکی بوتگے۔ تاروک، تاروک، ٹھگے، ہاں۔ ٹھگے بھی۔ شام پن توار تو مارا زانا نا۔ ارے شیرا بر بر تو شیرا چون ورے؟ شیرا جلو کی گوکی ہے نا بیتا۔ ہاں۔ منی سے گوک پہ، یکی آئی پہ گندا پرے، یک گوکی۔ ہاں۔ یکی ابھی نصیرہ پرے۔ نصیرہ پہ، نصیرہ گرے۔ یکی منی آجی 313 میں پرے۔ 313 دکان والا؟ ہاں۔ ہاں۔ سے گوک، من منڈی چیزی، یکی من منڈی، من بہیا لینا دیا نا۔ ہاں۔ گرانی۔ نصیر گرانی نا۔ نصیر وہ گرے ما تو۔ نہ، منی آ یار چی مدی 313۔ ہاں۔ بابو چوکے جنازہ مدی، متی وامدار ہاں۔ من تو بے حال نہیں سی، من تو ہوشیارے مردے۔ ہر وقت کہ من ڈیک کے دیا مثلا ٹھینا۔ صحیح، صحیح۔ ما بلوچی، بلوچ را بے گوکا و بے شیرا وش نہ۔ نبی وای گوشتی چو گوکا۔ یکی بے دارگ نبی۔ یک گوک دے، ہاں۔ یکی ہو۔ ہاں۔ بلے منی گوک شریں گوک بیتے، اے شر نہیں۔ آدے گو منی کا سہ ماہ شیر نہ داتا یا پہ پزاتا۔ ہاں۔ اسی ماہ تا ما گیا، بھا کو استایا سے شی تو بابر ہمیں شوم رہا تا گو منی 7 لاکھ کے گو کا 2 لاکھ کا دا۔ یہ چوکا گو کہ من پیشی نہ دا، یہ شی دارے گو نا، شی آو مجھ کے رس ہے نا۔ ہاں۔ اسی من گو کنو نہ دارا باہری کرے، باہری کو۔ من گو من چو با ڈاگرا لاری، اسی نا، اسی من گو جنے نہیں، از من بدی ور نہیں ملکا۔ من گو ہمشی جی، اسی نامائی بدے۔ ہمیں ناصر ہمیں استاد کا کتا مارا دا بو۔ دو گو کی بورڈ میں۔ گوک۔ ہمیں ناصر استاد انگا، اے مراد چکے دار پیرا۔ زر را بزا، دل پیرا۔ یا چی، اے بورتگے وائے۔ ہاں۔ وعدہ چی پہ دار رنگ بدے بنا۔ گڑا شوتا وائے تو اسی ہے۔ یہ ہمیں ناصر پیرا؟ ہمیں ناصر ہے یا دیگری؟ ہم استاد بنا۔ استاد دیگر، بوچی استاد۔ ہمیشی ہیں۔ ناصر ہے۔ تئی نوارے پلانے۔ من زانا نہیں۔ من زانا ناصر، ناصر آئی کے زر گپتا داتی۔ ہاں۔ میں پت قوم مرائش۔ شمئے؟ میں پت قوم ہو، مرائش ہیں۔ مرائش، ہاں۔ یہ مرائش بیتگا چار برات۔ ہاں۔ یہ سوار کمپنی شت دیما لوگ بیتگا، یہ شت دیما در کپے کورا۔ ہاں۔ کونا شتو۔ ہاں۔ ہمدا میں بازار، ہمدا بیتا۔ وقتی بازار؟ وقتی بازار۔ ہاں۔ یہ سیمی بازار ہے۔ ہاں۔ من پتا کو، میں یادا، ما دومی بازار بیتگا، بس میں یادا سے شبے لہبر۔ برم پہ شبے۔ گڑا منی پت نام تو محمود۔ محمود۔ محمود پت نام تو جامی۔ جامی۔ جامی پت نام تو علی محمد۔ علی محمد۔ علی پت نام تو چھولی۔ ہاں۔ چھولی پت نام تو گمگزار۔ گمگزار۔ چلوانی من رانا۔ اے بنیاد کجا چہ اتکگ اے؟ انچو من رانا۔ ہاں۔ انچو من رانا۔ بلے ایشانی اے چار مردم اتکا، ادا ماہوئی جمپ کرا کہ مدیا نشتا، اے جاگہ نام تلم نام۔ ہاں، مدیا نشتا۔ ادا مدیا نشتا، ادا جمپ ہستے۔ ہاں۔ ایشی اوشا ماہوئی جمپ۔ ماہوئی جمپ۔ ہاں، گو مدی کورا ایر کپے دا مکھی بنائیں جمپ۔ ایشی ماہوئی جمپ تیگے تے چونکا۔ اے توکا تیگرا مار نہ بوتا۔ ہمشانی بیتگا، ہمے چاریں مردمانی۔ انہیں اے راہ چہ سیدھا راہ۔ ہاں، ہمے جمپ ظاہر بی؟ جمپ اے راہ روے ظاہر بی، مدیا لوگے پشت چوشی نیمگ کوہ ظاہر، بورڈ بے کوہ۔ ہاں۔ ہاں۔ ہم کور توکا گومازی کور ہے، گومازی۔ ہاں۔ اے جمپا اے دیم، اے دم تیگت آ کوہ گوشن نے، در نے۔ جی، جی۔ اے درمیان دگرا مال نہ بیتا، چودا بگے چودا۔ اے ہمیشہ نہیں بیتا۔ اے بس ایشانی بران کنان وران کتا، نماز کو قرآن سر بھی نا۔ جی، جی۔ نہیں، ہمیں رولا میں پیروک چو عاشقوی بیتا نا۔ ہاں۔ میں پیروک چار برات بیتا، میں پیروک نام بیتا چولی۔ ہاں۔ یکی قادر بخش یوسف، ناصر جان بصر، یکی ہمیشی پیروک بیتا۔ یہ قادر بخش یوسف، ہاں، ہاں۔ یوسف، اس قادر یوسف۔ ہاں۔ یکی ہمیں بیتا، یکی عاشق تلی بیتا، یہ لتے نمبر دوانا، سکچینا۔ سکچینا۔ ہمشانی آو۔ ہمشانی پیروک لاتی، یہ لاتی شانی پیت قوم نا، شانی بات حاضر۔ سکچینا ہم ساحل کہیں؟ ساک، ساک۔ ساک، ساک، ہاں۔ سیاحل ساک۔ ہاں۔ بلے شانی مات، شانی بلوک۔ ہاں۔ شانی بلوک چم شانی پتی بیلی و پتی آ جاڑو بسی مردم۔ ہاں۔ پتی رو دی دی نا۔ ہاں۔ ای ہاک ہمیدی۔ اشکنگا مرائش ہمیدی ہاک۔ مرائش سور ذات استائی۔ استائی، ہاں۔ استائی ہارا آورتا۔ ہاں۔ ہارا آورتا مراد ادا ہمدا تکا داتا یا کہ چتا۔ ہاں۔ کور کر نچ کر رہا کہ بونڈے چے کہ داری چے۔ ہاں، ہاں۔ چاٹا گوازو کی۔ ہاں۔ گوازگے بندے گونڈ کے گوازگے بزن ہمیں موما اسی بیتا، درو ہاں۔ بندر راست گوشاں۔ جی ہاں۔ گڑا اے مرد چتا گونڈو ہاں، ہمیں غریبیں یا چتا۔ ہاں۔ گوشتے واجہ ما آ مرد نو بس، قبضہ کر رکھتا کہ واجہ ما گونڈو چتا، کوئی اسی چاہتے شرم ہوگی گونڈو ہے۔ اسی اور غور غرض کا داشتا۔ ہاں۔ نام بوتا مراد۔ مراد۔ مراد ہمشی ہے۔ ہاں۔ نام بوتا مراد، چوک کے رستہ مزن بیتا۔ شہ زام آورتا، تفنگ آورتا، پیش داشت کہ کست زن ہچ نہ گوشی۔ شہ ہاں۔ گپ نہ جان۔ شہ زامات کتا۔ ہاں۔ وتی جنکی ہم داتا اے مردا۔ ہاں۔ گڑا اشیا برتا ڈگارانی سرا دھنے ڈگار پیش داشت، ہچ نہ گوشی۔ کائیگرانی کرا برتا، ہچ نہ گوشی۔ کورا برتا، ہچ نہ گوشی۔ چکر چکر تو گازی برا نشتگا۔ گید گازی ہے نا۔ ہاں۔ شم چیز کرتی گازا گندے چلا گڈی، چودا گڈی، چلا دکا تو کہ دچے پوستی با ورشے ڈولی بھی۔ شریں ڈولی بی، شی وتا ٹیڑی بار کو لوڑی، ڈول جنے۔ ایک وقت لوڑی۔ مطلب، نیوز دیم سیاہ گپتا نا۔ ہما مرد نواز کے۔ ہاں۔ میں بگارے نہیں نا۔ اس کو سے نا۔ اے چیز دوست بھی تو نہ ملکی دوست بھی، نہ تفنگ سلاح، زخمی دوست، دوست بھی۔ اے چیز ابھی گازی دوست بھی۔ ہاں۔ سی گازا گڈ چدا، ہاں۔ ادے بور، ادے بور، تو کے پکا، ہاں۔ پوستا بن ڈول واشے توار کا۔ ڈول واشے۔ ہاں، ڈول واشے بیر نے سوچی۔ نہیں، نہیں، ہمیشہ نا۔ ہاں۔ میں پیرو کمیر اچھا مشانے، میں ڈولیاں نے۔ بلے، بلے۔ میں مرائش کرا، مرائش کورا اور کرنا، مرا ریس، مرا ریس تا چکے راجی جاگے نا، مرا ریس۔ ہاں، یہ ماک نہیں، ہاں۔ ماں کی زمین نام ہے، میں جا بازار نا مراد ریس ہے۔ اے ماک بزن نہیں؟ نہیں، نہیں، مراد ریس۔ ہاں۔ مراد ریس، مراد ریس ہے۔ ہاں، مراد ریس۔ مراد ہمشی کورا تکا داتے، مراد ریس۔ ہاں۔ یہ بانش ہوتا انگریز 64 مشکتا، اے میا ہمودا، اے میا۔ ہاں۔ انگریزی ات پیرے نے ات۔ انگریز ءَ گپ شپ گوں انگریزی کو، اے بستر ءَ گاڑیانی، گاڑی مست ترا دانتی منے دا، ایشی ءَ جمع کاں، یا ایرا ریس چوکاں، ایشی جست کوئی کئے ایشی منی مردمے۔ کجا اتکو شما مکران؟ گوشتی، من کجا بوتا؟ گوشتی، دشتا مکران۔ گوشتی، دشت بازار ہرچی کہ ما شتگا چار بیتگاں۔ کٹدار، کوہ کے کلات، مراریس، جامد بازار۔ ہاں۔ دگہ بازار نہ بوتا۔ ٹی ڈی وڈ۔ ٹی ڈی وڈ گوشتے شریں ایئرپورٹی بی۔ ہاں۔ ٹی ڈی وڈ نے۔ ہاں۔ شریں ایئرپورٹی بی۔ منی دورا بازار میں چارے بیتگاں۔ چہ مہلوک ءَ تو کوہ بنا نشتے، ما کوہ نشتے، دز بیتا، ڈرڈگا بیتا، ڈٹر بیتا۔ واجہ ہمے گپ 1964 گپ ایں؟ اے 1964 ہمے انگریز ءَ گپ جا۔ ہاں، ہاں۔ 64 ہم مشکت ءَ شتاں۔ ہاں۔ ہمے مردے گپ جا انگریز ءَ۔ کہ بازار آ روچی چار تے کوٹدار ہے۔ ہاں۔ کوہک، مراریس، جامد بازار، اولی بازار میں چارے نا۔ اولی بازار چارے۔ چارے نا۔ نی ہفتہ بشوری۔ ہاں۔ اس کو تو سہ بازار ماک۔ ماک، ہاں۔ ہاں، سہ بازار ہیں۔ بازار ہیں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ نو بارو اور زور بھی نا، ہاں۔ آ روچی کسا کس نہ زانتا۔ ہاں۔ کسا کس پجہ نیاورتا بابا۔ نامی مردم ظاہر بیتا نا۔ جی ہاں، ہاں۔ نہیں، ہمیں رولا وجہ۔ نی ہمے گپ ءَ مئے تاریخ ءَ چوشی۔ مئے تاریخ ہمیش انت۔ شمئے تاریخ بزاں ہمے چمدا چہ۔ مئے تاریخ ہم ڈولیا ایں۔ ڈولیا۔ ہاں، ڈولیا۔ خدا تو سردار یہ دولا گھر میں ڈول نظام کے تو ڈولی ہے نا۔ رنگ ہمشی بار کو آکے بھی تھا، چو شر رنگی بھی تھا نا۔ ہاں۔ بلے کرداری ڈولے بھی تھا نا۔ ڈولے بھی تھا۔ ہاں، گو اپسی آورتا زامبا آورتا گوری، اچھی نہ گوشتا۔ ہاں۔ تفنگ آورتا گوری بھی تھا، تفنگ نا، ابھی بند کے بندے پندے۔ اسی نہ چارتا۔ شریں کائی برتا نہ چارتا، لیڑا برتا نہ چارتا، شریں ڈگارا برتا نہ چارتی۔ ہاں۔ دراجیں گواشا برتا نہ چارتی۔ ہاں۔ دمی برتا دلازا گازا سیسا تلاپا نا۔ ہاں۔ اسی گازا کوٹی شینا با نا۔ ہاں۔ گازا والا گشتا چو دمی برتا چو کاٹ اسی گازا گازا چدا گاڑی۔ سوزا گاڑی اسی توکا پچکا پوست پر بشے توار کا ڈولے۔ بشے۔ نی مرد سوچ دی بار کو تو سائی۔ ہمیں مرد۔ ہاں۔ سی سوچے چو سائی باپ، اچھا نہ۔ چچو سال روچ تو مکتب بوتگے تو؟ من نوکری نہ کتا۔ نہ۔ تو چہ تارگا شتگے؟ من تارگا شتگا۔ دوڑا آٹی موجا لانچا شتگے وڑے حسابا؟ چدا لانچا چودا پیدل شتگا۔ آ دکوا چہ ایران چہ؟ نہ، نہ، چہ ہے نا دبی آ۔ ہاں۔ دبی ہے نا، ہے نا چہ گرام صاحب۔ شپ جا روزا بسی مشکل شتگا۔ پیدل واجہ شتگے؟ ہاں۔ پیدل؟ پیدل روڈ گرام شپا، شپا شتگے روچا وقتی، روچا گری نو دو۔ شما باز مردم بوتگے؟ چار، پنچ۔ پنچ مردم۔ یعنی مسکت ترگا شتگے؟ ترگا شتگے، ہاں۔ میں بڑ گاؤں مدہ بیتگا نا، یہ بچا بچا ناصر، یہ پارٹی ڈرا مدہ بیتگا۔ ہاں۔ نو ما ہمیں روڈ شتگے۔ روچ شپا شتگے، روچ ترتگے مدہ؟ وقتگے۔ روچا وقتگے؟ ہاں، روچا بازاری کے دیتا کروس بانگ زنا۔ ہاں۔ سجے مرا تو اتنی مہمان تو سب برو۔ کچھ چیز تو چھٹے برو ہے نا۔ ہاں، ہاں۔ نو ما شتگے بسا کروس بانگ زنا بازار برو، چلوانے بازار نہیں۔ گڑا یک شپے ما ظہر نماز کتا شتگیں، دا اندگہ ظہر گوشتے راہ شو واپس میرے ہو۔ مردا مرگو۔ آپ نے گوشی نا۔ آپ نے۔ آپ نے روڈ پکا نہ بوتگا، بجری روڈ بوتگا نا، ما گران بوتگا۔ ما سہ کسا آپ گوتے، یک کسے نا۔ ہمیں پنڈت کا مزمنی کرے نا، پنڈت نا، یک کسے نا گوتا، سہ کسا آپ، سہ چاگا۔ وران کتا، روان کتا، وران کتا، روان کتا، شتگیں، شتگیں، اندگہ ظہر۔ ابری ءَ رستگیں۔ ابری ءَ چہ شتگیں پدا شپا شام کتا درتکیں روچ ٹکا بڑ رفت شو رسے آ۔ ادا اے زنکیں زنکا با شام کتا درتکیں۔ تئی ڈولی وڈ بے کرا نام حاجی حسن ءَ۔ ما گوشتا، ما جست کتا اے بازار مستر کئے پلانی مستر ما صحیح مردم۔ مرزا برکت مردم ما۔ مرزا برکت باگی بیتا نا، ایران ءَ۔ ما مرزا برکت باگی مردم ما تک گوشتی برو حاجی حسن میں سے حاضر۔ اے مرد سہ روچ بعد ایشی مہمان بیتگیں۔ سہ روچ بعد گوشی گڑا شما گاڑی اتکگ بچو بیتگیں نا، مر دار شام دیما داتگاں، بٹ بٹ۔ گاڑی اتکگ ہمیں زوریانی۔ نو مر تو منی چو کا متر چو کہ مر گاڑی والا گیتی گی۔ گوشی چو کرے مگو بچو، گوشی یہ شو بلوچستان مشور گون کتگا۔ شما بوشتے مشور گون کتگا گوشا۔ من گو بار پادانی نصیب آئیں۔ ما شام کتا، چمدا گڑا مر ڈاکٹر سڑکا کے بروے، سجے شپا بروے، صوبی ہم رسے۔ اچھا۔ سو اشتی ابریا۔ ابریا بڑ بڑ بڑتیا بارا کوشکلاتی بچکیا وڑے نے زیگدا سا۔ سو ما بچتا رسے، روچ ٹھیک ما بچتا رسے۔ ہاں۔ ما دیم ششتا آتکا، ہمیں ٹنکری گونتا آپے لوڈ کنگا آتکا۔ ہاں۔ آتکا بس سوار چارتی و پنچ مردم تھے۔ یکی نظر آبادی، ہاں۔ چار ما، یکی یک سوئی والے، سے ما میں دمکے۔ بس کوشکلاتی گڑا کئے بوتا؟ ہاں؟ کوشکلاتی۔ ہاں، ہما نظر آبادی بوتا کہ عربی ہما زانت ہمائی ہے نا۔ تو کوشکلاتی، ہما نظر آباد کوشکلاتی؟ کوشکلاتی نہ، نہ، کوشکلاتی بچکی من بیالا شناوا۔ شرے بچکی کسان کوشکلاتے گا۔ رستم نہ بوتا؟ من نظر بابا پوجا ہے۔ ابریا۔ گڑا مردا شو، گوشی شو وارا بورت نہ کرن کہ با چار بلوچی آتے درو عربا۔ کہ پشور بورت نہ کرن، شو بنندے۔ شو سمن نہ کرن، مگن کارا بورے۔ صبح کرا ترماس نیست، کرا ایک کدی کرا ایسا یا بلا ٹر رہے۔ ہاں۔ اور تب وارتا، ڈگر داتا، شپا مارا مارا، نیمو سے بٹو ڈال داتا۔ شپا مارا بوتے ہوٹل، ہاں۔ بازار۔ ہاں۔ صبح مارا انت کہ صبح گاڑی ہے، بول تبا کشتے رسیلا۔ ہاں۔ جاپان میں ہمودا بیتا، جماعت ہمودا بیتا، ہما زمانہ دیر نہیں ہوتا۔ ہاں جی، جی۔ یہاں پر بچک بیتے۔ ہاں۔ ہاں، میری بات ہی بڑا کسان تھے نا۔ ہاں جی، ہاں، ہاں۔ اے وقتی بیتا۔ ما وجہ شر چکر تھے دنیا۔ ہوتا جا، یا دشت ہوگا؟ زمینداری۔ زمینداری، ہاں۔ منی پیرکا وہ جامی، جامعہ۔ گوشتی قبضے جتے، من نہیں تھا جامی۔ ہاں۔ من نہیں تھا، پیتا، من پتا کو گنڈوی بیتا، پیت مرتا نا۔ ہاں۔ بلے من گوشتی قبضے لکھتے تھی کہ من 30 سال ڈگر کوری، ہاں، 30 سال۔ ساز تو زانے نا؟ ہاں، ہاں۔ 22 بازی ساز۔ ہاں۔ 30 سال ڈگر من کوری، ہاں، من لوکیا سازی باغ، لوکی کو ڈن باشا ہے۔ ہاں۔ سازی باغ تو میں ذرا سکل دارا۔ سکل دارا۔ سازی سکل دارا باغ تو، 33 بار سکل دارا باغ تو۔ بلے من میرا، اے ذرا ورا من میرا، رمان مرتا۔ ڈکال بیتگا نا۔ جی۔ رمان مرتا، من پہ بیتا چورے۔ اے وارثا گپتا، منی ونڈا بدے، آئی گپتا، ونڈا بدے، آئی گپتا، بلے مستریں زمیندار خدایا مارا کتا یا۔ انگت تک انشاءاللہ ما چی مردم منی یا ملکی قیمت دی، دراہیں باقی مردم یا جاگہ، منی ہمیں سڑک سر باغ نیستیں۔ ہاں۔ سر نا۔ یہ اللہ شکر ہے، مارا زمین ہمارا، ہمارے نا۔ ہاں۔ من پتا آ دے سیاد ہمیں غزر سوتی باغ تو وارتے ہم۔ ہاں جی، ہاں۔ ککڑی گوشت کو تے گرانی کو تمبک من پتا کو ماشک وارتا نہ رشک۔ ہاں جی۔ نہ رشک دار اشتر۔ ہاں جی، ہاں جی۔ نہ رشک ما وارتا، بلے ملک من پہ ما باغ۔ باغ، ہاں جی۔ صحیح، صحیح۔ تے ما ملکا باغ من ما شو پات گوڈ دیتا۔ ہاں۔ منی پتا کر، منی پتا نہ کر، منی پیرکا گٹتگا۔ پیرکا اے کتگا، منی پتا زورتگا، پتا اے کتگا، ما زورتگا، ما میرا شما بزی، شما میرا شو چوکی زیرا۔ چوکی زیرا۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ زمین بہا نہ کرنا والے۔ ہاں۔ اور ماتے گوشت تو ہوا۔ صحیح ہے۔ ہاں۔ ہرشا گوشتے مگر راستہ وارتا۔ ہرشا گوشتے آئے نا، نا شما نہیں تگا گوزگی یا۔ گلڑے مچتا، ہمیں دہکان۔ ہم چار پان مچ نا؟ چار پان بودا، گونزلی دے دالگی یا، گونزلی شکری پیش دا، سہی مچ، کتا تگڑی سرا شینا، لگا کتا ہمیں دہکان سکائے نا۔ ہاں۔ لگا کتا ہی درباگے ہیدا، ہاں، میرا درباگے نا۔ درباگے۔ ہے، دشانی گوندانی ہے، دلانی تھا، گوڑا کتا داتا، ہمیشہ ہمیں ما بات کرتے۔ نا وش میں شام بیتا۔ وش جو ہاں، وش جو نا، وش بوت کا بولے۔ وش بوت کا، مرچی، ہاں۔ مرچی نہ بولے۔ سر، آ، سوچو، آ وقت مردم، اندگی وقت مردم تو بچار۔ اوکے، بس۔ ہاں۔ آ وقت تو وش تو ورگا وقت۔ اندی بات تو اشی زور نہ کریں، اشی نہیں، دوسرا بات تو نہ کریں۔ ہاں، ہاں۔ من پتا دا مرت شو، کارا سیر نہ کو۔ بالکل کاری مرد زمین لازم ڈگارا بے گوشتے منی ڈگار پورا مگے، ڈگار ہرن کا۔ ہرن کا، ہاں۔ ہاں، پورا مگے۔ ہاں۔ ڈگار ہرن کا، برو کمبل پہ دے واپس۔ بلے اور کو سرگرے پہ کا ور رو۔ ہاں۔ نکلادانی مشکی جا ٹون کا رو۔ ہاں، ڈگار میں ور کن بیتا، با وقت ہی۔ وقت ہی۔ اس پہ ہمارا یہ باغا حلق کو زمینداری چو ڈگار پور بھی۔ ڈگار تو کشے وجہ ٹریکٹر قیمت 2500 ہے۔ جی ہاں۔ سورو ایک توم کی سورو 300 کلدار ہے۔ جی ہاں۔ ماش ہے 500 ہے۔ 500۔ کشے بچ کے تنخواہ 1500 ہے، کار ٹیلر رکھا۔ ٹھیک ہے۔ شش پتے نا۔ ہاں۔ بڑے ڈگار کا کار نہ کرنا۔ نہ کرنا۔ ہر جی من پتے ملکا، ہر یا ملکی بر سے ملک من پتا دات رہے، سالی ما بچ کے تھا۔ سیر نہ کتگا۔ ہاں۔ یا ملکے ءَ من پتا گو 750 ما سورو کتا، دگہ یکے 550 کتا، یکے 500 من کتا۔ جی ہاں۔ اشکتے نا۔ گڑا من پتا ہمے زر کہ دیتا، مئے ماس زندگا، من بچ کت گونڈوی تا۔ ہاں۔ اے یعنی مزنیں بچ کستر تا۔ ہاں۔ من پتا گو من بانے بنداں۔ من ماتا گو اتنا دنیا کڈوانے لوگانے تو بانے ہو، داری گرگینی لوگ پا بچار۔ ہاں۔ زر ایک کاری دیا، سورے کی 5 کلدارا۔ ہاں۔ یک سورے 5 کلدار۔ سورے 5 کلدار۔ مرچی 130 آئیں۔ 30 آئیں۔ لکھ و 30 آئیں نا۔ لکھ و 30 آئیں۔ سور کی 5 کلدار من بات کو سور در رہے کچھ نا۔ آنا گل آرام دے۔ بانے بندہ ای بانشی۔ ارے بانا بابا سوچی کہ بندہ ای ادا رسے، منی بات مو۔ دروازہ رسے، ہاں۔ بات میں مو۔ ہاں۔ دانی باغ تو 3 کلدار منی۔ 3 کلدار۔ سوری منی 3 کلدار۔ باغ کو 700، 800 کلدار ہوتا نا۔ دہکانا روز کلدار یا۔ کلدار۔ بانی بس ادا رسے بات مو میں۔ گڑا بان ایر بیت رندا گڑا کتے بس پر رندا، ادا یک بانی آ روچی مکا۔ یک بانی۔ یک بانی آ۔ نہیں وہ مرچی مارا اللہ شکر ما وہ چی کنے۔ ہاں۔ ما وتی جند، منی جند ہے، منی مال شام پنڈگ بیتا۔ ملا ما کاری مردم، ما یک سال اشتن، ہمیش موشن 64 موشن دویا۔ جی ہاں۔ موشن دویا مردیا، بیا کار بکن، پارسی یا۔ ہاں۔ کارچ ابھی سیمنٹ تر کا سرے کا برو آ روچی نی کرنگی بانا۔ آ روچی لوگانی سر مردم مرتا۔ ما سہ تگاری سرا کو سہ۔ ہمیں تگاری سہ سہ لچی ما۔ سیمنٹ ما سرا کو۔ اچھا، سر سوچی۔ ما چوکو دمو نئے۔ ما چرا گو من نبی ما شتا من کمگے تگاری ما کار نہ کناں۔ شی بکن تر زر انڈیا گا مشکتے تا۔ ریال نہ، انڈیا گا۔ انڈیا زر 160 مئے پاکستانی 100 دا۔ آئی 100، مئے 160، ما 160 کلدار دا بر انڈیا زر دات، صدی۔ گڑا ریال نہ۔ من گو ما کار نہ کناں، پرچا من گو منی سر سوچی، سر میں ریس ہیں۔ دس پہ کچھ اون نہیں بکن، تو بیگا 5 کلدار رسی وہ سوچی۔ نہ مطلب منی کار روزگار ہمیں بیتا زندگی بھر۔ ما نان پیٹ روارتا۔ نو مرچی ما اللہ اش قربان بباتاں، مشن بنا چے بیتگ، من چوشاں۔ اللہ ادا کسی لوگے جست نہ کن۔ جست نہ کن کہ کیا بیدی ما بزگا بیتگ۔ ما ہمیں مکا ہم اپساہاں سوار بیتگاں، ہم شاما بیتگاں ادا۔ اے لوگ ادا، اے لوگ۔ ہم شاما ہم بیتگاں، اپساہاں ہم سوار بیتگاں۔ منی اشتر گوربند اچی سری بیتا، 700 کلدار گوربند زرتا کانچا لیٹ داتا نا۔ بلے ما بھی تو ہم شاما بیتگاں۔ مرچی اللہ شکر ہے، من اللہ داتا۔ پنچ بور، شش بور منا۔ اشکتے نا۔ نی ترا اللہ روزی مرد بچک تا ہشت مرد و کار کن وا منا ثواب رسی، منا رسی۔ ٹھیک ہے نا؟ گاڑی منا، لوگ منا، ٹرو منا اللہ داتا۔ ما وز دزان کہ من اچھا بابا افسر، اچھا من سوچ، اسے چو لائق بیتی ترا۔ درشان اللہ تو دیو کی ہے۔ ہاں؟ ما وام مکے نہ کتا۔ بالکل، مطلب، نزاتگی ہم نہ کتا ہم۔ حاجی خدا بخش، من نزدیک تر نہیں، من پتک گوار تو چکے ہیں۔ ہاں، منی پتک گوار تو چکے نا۔ یہ سیر بیتا۔ بلے منا یہ امید نہ بیتا کہ یہ منا 100 کلدار وام دا، من نشت کاری کر رہا۔ من تئی کے رات کا پنو دیا۔ من ملا یعقوب کے رشت کا وام منا یاد ہے۔ من وا یاد ہے، من شت کا من کار بیتا۔ من شت ملا یعقوب کے 5000، 6000 تو بے وہی زر ہمیشہ بیتا۔ مولا بخش کے رشت کا۔ گوادر رشت کا، کلاچ رشت کا، باغ رشت کا، اے ملک منا ہوتا۔ مردم تو چار گات کے، گڑا یاد آل دن نے، آل دن نشتا نا، روگی بھی تو باغا نشتا کہ بٹ دوشی اتکا ما وزن کر رہا ہے۔ شما مزہ ضرور وام پہ۔ تو کہ زرت کے اڑے، ما تر زتا۔ تو چیا اتکے؟ سنگتے من چارا بے۔ تی وامی پہ۔ من وام پہ نہیں، سنگتے نوشکا دنیا اتکے۔ اڑے وامی کے پہ نہیں مفتا۔ من تو گوشت من وام پر کرے، وام پہ دیے۔ اچھا، اچھا، عمل نہیں، مردم عمل ہے نا۔ جی، عمل ہے۔ عمل ہے۔ اللہ گندی، اللہ گندو۔ آدے کا شر کن، قبلہ سیدھا کن۔ دروگ مبند، ما دروگ نہ بستا۔ دروگ مہ میرن مات کا تی کرا، یہ چیزا من بدے۔ انچو ٹیم من برگو۔ انچو ٹیم باز بس ذرا دیا، نہ دیے من ناراض ہم شتو نہ۔ تو من داتا، من زورتا، نہ داتا، وش بیتگا۔ نہ تو من نہ داتا۔ آ ٹیم تی زر من دنیت کے، من وش اتکا پر تی کرا، وجہ پر دیگه زر وجہ پر۔ نو کہ نبی تو مچاٹن دومی دروگ نبی نا، مطلب یہ واجہ کرا زورتا، ترا راضی بیتا، یہ دیگه ما یہ رہتا۔ منی کار ہمیں بیتا۔ بلے قدرت اللہ شکر منی روز پہ کسا جاگ نہ جتا۔ ارزی منی کسا نہ داتا۔ بالکل۔ دروگ نہ بستا۔ کہ مرد بوتا، مرد پریشان نہ بوتا۔ ہندی کے وقت مرد زیادہ پریشانی، یہ اچھی طرح کرتا، مرد آکنا نے کہ اچھا، شدیگ نہ، تونی نہ، بلے اچھو لڑ لگا داتا۔ پرچا مردم نہیں تھا۔ انی آ روچی آ مردم، آ یہ افطار ڈولے مردم۔ رودی پدا؟ نہ رودی نا۔ نہ رودی۔ بلے ملا یعقوب آ دین لل بھی جاگا۔ کٹی نا۔ منا چی رند کٹی جاگا۔ کٹی بالکل۔ کٹی نا۔ اچھا، ما دیتگا، ما سوچتا ایک ما کود غلام سے بنا پتا رہا تو بربوان۔ منا وانک مر بھی تو مات کا کودا کر رہا۔ اے سوئی ہے بیگ محمد، یا غلام قادر بھائیاں، اے لنگاسی ہے کودا سلیمان، اودا جی شیخ مزار، بیر درہ، اے کودا کرات کن دشت۔ اے درو بٹی کودا بتکا، اے کسے کودا، بٹی کودا کودا، کودا کودا کودا۔ انی تو بازار کائے تو چا تو شتری مرد کرا۔ آئیے گفتا، اکی دایک بیتا، اشتر بیگار بیتا، پسے گٹا بیتا، زر نہ بیتا نا۔ کودا گفتا مطلب ہے کودا کنا۔ ترا من ریس کودا کن، تو بازار کماشے، تو سپاہیگا نگن بدے، تحصیلدار کے نگن بدے، تی پسا گٹا پینے، تی اشترا بیگار نگن، تی ڈگارا دایک پینے، تی مچا دایک، یہ مچ تی پنوری مچ مرتگے نا پر ترے گپتا تھا۔ مشن دو دو پیسے گپتا۔ اشکو سے نا؟ من یاد تھی سپاہی نورو ہاں، مارا لاتی مچ سا کوڑا پنجا بنتا چل تا، ڈگار آیا تھا۔ منی مات زندگ ہمشی، محمود کو یہ، من پہ ترو کی بھی تھا۔ من تو سو بازش کرانا۔ گڑا من ماتا گو ہم زانے، زر نے، نورا نورا متی پیتی آ کشا لوگا، پیتی ہستا، ما دار پیتی، سیاہیں پیتی۔ وقتا دار پھل دار کی، پھل کی، پھل کی پیتی۔ پھل کی پیتی، پیتی آ برا۔ ہاں۔ گوشی تو گو وارتا تو میں لوگا بہت ہے، مطلب ہمیں جو تپنگ دستک بیجانا تو نہ مرتے ہو۔ ہاں۔ نور نبیر کشو۔ محمود نبیری کہتی زر نہ دیا، 10 ہزار، 10 ہزار دی۔ 10 ہزار دی، ہاں۔ ٹھیک ہے نا؟ مرچی گوشی کروڑے، لکھ کے، لکھ بڑھ کتے کس گا تو نہ روئے بغیر لکھ کا۔ نہ، نہ، نہ روئے۔ نہ روئے نا؟ نہ روئے۔ لکھ نہیں نا، لکھ درد نہ ہوا۔ ہاں، نہ ہوا۔ لکھ سی بڑھ رہا ہے نا؟ جی، جی۔ زر نہ، کاغذ مطلب ہے زر نہ۔ من پتا غریب کو زر تر بھی اول وہ زمین نہیں بکا۔ ہاں۔ زمین کے نبی گڑا سہرے بکا۔ سہرے۔ زر رہی مکا، زر کارا نہیں ہے۔ ہچی نہیں۔ کلیریں داری ہمیں کا، کلیریں دار نہیں۔ ہاں۔ کلیریں دار نسڑی اسی بے کرے۔ نسڑی۔ نسڑی۔ یہ آ مردم پہ شتا تو مردم جند نہیں۔ جی، جی، ہاں۔ ما مردم گندگا ما چارے یہ بازار ہے۔ کس زک کاری کے گٹنے من کرنی ہے۔ پدا بازار کاری گٹی چو واجہ محمد چو سوچی لوچی بار۔ یہ مواش پتا۔ جی، جی۔ کاری گٹی بھی بالکل، جی، آپ صحیح۔ واجہ محمد بنے۔ ہاں۔ واجہ محمد بنے۔ منی گوش آئے تو سوچی لوچی۔ نی بلے کاری کے شر عرب بیشی لوچی نہیں واجہ۔ یہ مرچی مردم روچ نہیں بنتے۔ آ مردم کے ماں دیتے کے ساں۔ ہاں۔ یہ بڑے مردم۔ ہاں، تے بڑے مردم۔ مردم سلاح کوتا نا۔ کوتے، کوتے۔ نی کیا کن؟ تو ہاں۔ نی تربینے نو کن نا۔ جی، ہاں۔ اوپکنو کا مردم۔ جی، جی، ہاں۔ منافقاں۔ منافقاں جو منافقاں، اوپکنو نا۔ ہاں، من جی۔ تو ناراض نہیں ملتے یار، ترا اسی چوشکا آئی گوشو من پتا کنگو۔ مردمے ترمشی تروا زمانہ ابر داتا یا زہریں۔ ہاں۔ نپرے پہ مکن۔ ہاں۔ نپرے پر کن، نپر تئی گپا نہ جا، چا وت پر کن، بڈی آئی گتر کا، گتر زہر کا۔ زہر کشی جا۔ وا برو، وا برو تر نہ کشی، ہاں۔ برو۔ ہاں۔ سلام علیکم، وعلیکم السلام۔ مجھے تو کشی، تو زہریں مرد چی، تئی چی عربی کتا؟ ہاں۔ اب یہ وڑ ہم ثابت کن۔ ہاں۔ آوا کٹی۔ کٹی۔ نپر تئی گپا نہ جا۔ ہاں۔ نپر دیگر تے وہ پکا آیا۔ آسا بڈ کا۔ بڈ کا۔ دگہ گپے پکا۔ آ پھر کا۔ مرچی جی، مردم ہاں۔ ہمیشہ۔ مرچی ہمیشہ۔ ہمیں وڑا۔ منافق شاباش۔ جی، جی، بالکل۔ شاباش منافق ہو جا۔ ہاں۔ وہ ہمیں واسطے مرد پریشان ہے۔ پریشانی ہمیں لگے نا، مردم روچ نہیں۔ ہر چیز دو مردم بیٹھا، سلام بھی تلی مرچی کس، کئی کس، کس گپا ہو رہا تھی۔ مصیبت ہمشی کہ شیخ عبدالکریم واسطے مردم نہیں، بڑا کہاں گپے نہ دورا۔ بالکل۔ نہ دورا تھی۔ جی، ہاں۔ ہاں، شیخ عبدالکریم ہو جا، ہم شیخ میرا عبدالرحمن میں زمین مسئلہ تو ہاں۔ گوشت شیخ اشری، تو نہ منا۔ نہ منا۔ ہاں۔ شون کرے۔ ہاں۔ چلو بس یہ مردم کہیں۔ نہیں، نہیں، اس کو ہاں۔ مردم نے من پہ انگا بھی شیخ بوڈو کی تجازت تھا۔ جی ہاں۔ پلیری ریور بھی، پلیری ریور تو شیخ منڈولے ہستے نام محمد حسین ہے۔ آج شیخ احمد شوقی۔ لاگرے منڈولا نازوا ہوئے، ہیلا بلا ہیں۔ جی ہاں۔ آدھے درو دہکان ساری چیز چلا ٹاپا۔ ٹاپ۔ بلوچاں تو دہکان سیکل سوار سنٹو۔ سنٹو۔ یہ حاجی عبداللہ جاگے، ہاں، جی۔ غریب شاہ ہے۔ غریب شاہ ہے۔ ہچ نہیں نا۔ شیخ پلیری امرو سے شیخ عمر جاگے، شیخ موسیٰ ہے۔ جی، ہاں۔ امیر بچکواسو۔ ہمارے ایک شیخ علی احمد ہے، شیخ ابو بکر ہے۔ شیخ ابو بکر۔ بس شیخ موسیٰ نا، یہ ہاں۔ دینو شیخ علی، نہیں شیخ نا۔ جی، ہاں۔ دینو شیخ نا، یہ شیخ انگو شاہ نا۔ ہاں۔ یہ والا چوکی ہے، شیخ محمد، امام چوکا۔ یا شیخ مدی، یا شیخ ہمیں مری کلائی سرائے۔ ہاں۔ میں ارشد لوگا۔ پھر نہ تو چہ پجا کروں گے نا۔ گوشی اے شے صدیق ہیں، اے شے امام حسین چوک ہیں، شے امام بخش ہیں۔ ہاں۔ گوشی وجہ شے نہ، ما شے نہ، ما ہوت ہیں۔ ہوت۔ میں شے ہی شو، حاجی عبداللہ رب ما شے نہ۔ ہاں۔ کٹے نا؟ کٹے۔ ہاں، شے ہی شو انتے۔ ہاں، شے ہی شو۔ شے ہی شو جا۔ شے ہی شو جا۔ ایک علی کمبیرا ما شو سی چلا، ما مجھے رستی شے پنجاب ہے، درد سے گئے۔ ہاں۔ شے موسیٰ شتگا سالی گوستگا، ما شتاں لہتیں دردار کے جنین ہچ کے سر ہچ باں۔ ہمیں پنچکی گاڑی ایک ہفتہ۔ ہاں۔ برکاں ہے مزہ۔ ہاں۔ چی واجہ منگا۔ یہ ملا ہمیں دے۔ شے موسیٰ ہے نا۔ ہاں۔ منگا ملا کہیں، چی لوگ واجہ یہ کمپنی واجہ ملا۔ ہاں۔ ابھی ملا ہی نہیں، بلو شے ہی۔ شے۔ شے موسیٰ، ہمیں شے موسیٰ۔ ہاں، شے موسیٰ۔ شے موسیٰ واجہ پسرتان لوگ اتکا، شے موسیٰ پر بیٹھ کر، شے لوٹتی، لوٹتی، مگو شے موسیٰ، وہ تو سالی بس تئی نام ملا ہیں۔ ملا۔ دیکھ سالی بس تئی نام ملڑو بھی۔ ملڑو کا۔ صحیح ہو جائے، بالکل۔ ہاں، بالکل۔ ہمیں ہمیں دعا کی تو اچھا، بالکل۔ نہیں تو ہمیں ہمیں بالکل۔ نہیں مردم نا۔ نہیں۔ میں اسی، میں ہاں۔ کہتا جنے سے ہاں۔ سے جنے نا۔ مگو نہ تیسرو جنے نا، اسی نہ سیا۔ سو سیا، اسی یکی افسر سنبولا ساچی۔ ہاں۔ یکی افسر کپڑا کاٹی۔ ہاں۔ یکی افسر پورتا پارٹی۔ ہاں۔ مگو سنبولا ساچی کو ہمیں اسی سنبولا ساچی ہمیں اسی سو پانچ گئے، ابھی چمان اٹکا، بروانا اٹکا، زرپا اٹکا۔ گوشانا لوٹ موٹا سور کا رو بازارا۔ وتا پیش داری۔ ہاں۔ پورتا پارٹی، شی پورتا پارٹی ہمائی کہ آ اودا دو جنے میڑتا پاد کے جلا۔ بڑے بڑا۔ ترا چکار، یہ رو اودا اسی تو آ میڑتے تو بیاری شی، تو بیاری دعوا لیٹی وتی گوٹا پیٹ کا۔ ہاں۔ کسی نانی پیدا گئی۔ ہاں۔ کپڑا کاچی ہمیشہ کہ مرد ادا نہیں۔ ہاں۔ مہمان کے شی پلانی اتک، شی چاری من مرد ادا بیتی، چہ پسے کوشت یا ککڑے کوشت، ہاں۔ دالی نہ دان۔ ہاں۔ چاری من پس نے شوائی کرا، پسے زورتے شوائی کرا، بٹے زوائی کرا، مہمانی ٹھیں ڈولدار کو رہا تھا۔ ہاں۔ مرد شو دگہ جائے، گوا بیتی، شی پلانی روگا۔ چون ہمشی مرد ادا نہ، بلے شی جنے باہر رو رہی۔ اے ایشی ءَ کپڑا کاچی۔ ہاں۔ جنین، اس کے جنین ٹونگ بہارا، یہ جنین ایسا، السلام علیکم شی، ارے گائے کو جنین گائے، بہار، مار تو میسا نہیں سی تھی مار۔ اس کے جنین آدمی، جنین ہمیشہ کہ تئی عزت کا۔ عزت کا۔ عزت کا تو سوچے بعد بیٹھا جانے تو مطلب چھوڑ کرنا، نہیں چوری کرے۔ ہاں۔ گھر کی نہ کو مر، ہاں۔ گھر کی کو رسوائی کو نہ۔ ہمیں اچھا، گلیں راج، ما اتکوں ادا واجہ کرا، واجہ محمد ءِ گا، واجہ محمد ءَ جست ءُ پرس کو، واجہ محمد ءَ ہما کہ کوہنیں گپ بوتگاں بلوچانی سرا چونیں ہبر یا کہ حال احوال بوتگاں، واجہ ءَ اے درگت ءَ بازیں گپے جت۔ مئے ولوگ واجہ محمد ءِ گوما شمارا چون لگت، الم وتی کمنٹس ءَ بدیے۔ شما وتی کہداری ءَ وتی کش ءُ کریں مردمانی کہداری ءَ بکن، شما اللہ ءِ میار ءُ باہوٹ ئے۔